أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبوأكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا آلاء الله ولا تعثوا في الأرض مفسدين যেখানে টান সেখানে লাল রং, যেখানে গুণনা সেখানে নীল রং। আপনি যদি এই কোরআনটি কিনতে চান তাহলে নিচে থাকা নাম্বারে কল করুন এবং সূরা আরাফের বানান সহ প্রথম পর্ব থেকে ধারাবাহিকভাবে দেখার জন্য নিচের ডেসক্রিপশনের লিংকে ক্লিক করুন অথবা প্লেলিস্টে চেক করুন। ওয়াও জাল জবর ওয়াজ, কাপ পেশকু, র ওয়াও পেশরু, ওয়াযকুরু, হামজা জাল জের ইদ, জিম জবর জা, আইন জবর আ, লাম জবর লা, কাপ মিম পেশকুম, ইয জাআলাকুম, واذكروا إذ جعلكم خابشخو لم زبر لا فا ألف زبر فا همز زبر أ ميم ميم زر ميم خلفاء ميم باعين زبر باع دال زر دي بعدي خلفاء من بعدي عين ألف زبر ع دال واو دو زد ديو عادي واو زبر وا با واو زبر باو واو زبر وا همزة زبر أ كاف ميم بشكم وبوأكم عاد وبوأكم فلم زر فيل همزة را زبر ار ضد زر ضي في الأرض تا زبر تا زبر تا خا زر خي ذل واو پش ذو نون زبر نا تتخذون في الأرض تتخذون ميم نون زر ميا سين پش سو هوا پش هو لم زر لي ها ألف زبر ها من سهولها قاب پش قو صلات واو پش صو راو دوي زبر راو قصورا واو زبر وا تا نون زبر تن حازر حي تا واو پش تو نون زبر نا وتنحتون এই নুন লামের সঙ্গে যুক্ত হবে, নুন লাম জবর নাল, ওয়াতানহিতুনাল, জিম জের জি, বা আলিফ জবর বা, লাম জবর লা, জিবালা, কুসুরাও ওয়াতানহিতুনাল জিবালা, বা পেশ বু, ইয়া ওয়াও পেশ ইউ, তা দুই জবর তাং, বুয়ুতাং, ফা দাল জবর ফাদ, কাপ পেশ কু, র ওয়াও পেশ রু, واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبوأكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا همزة خلا زبر آ لام ألف زبر لا آلا همزة لام زبر ال لام خلا زبر الله حاضره الله واو زبر وا لام ألف زبر لا ولا تا عين زبر تع ثاو زبر ثاو ولا تعثوا فلام زر فيل همزة را زبر أر ضد زر ضي في الأرض মিম ফা পেশ মুফ সিন জের সি দালিয়া জেদি নুন জবর না ওয়ালা তা'সাউ ফিল আরদি মুফসিদিন
واذكروا إذ جعلكم خلفاء من بعد عاد وبوأكم في الأرض تتخذون من سهولها قصورا وتنحتون الجبال بيوتا فاذكروا آلاء الله ولا تعثوا في الأرض مفسدين.